راڳ سوهي اشٽپديا محلا پهلا، ڌن گرو نانڪ ديو گهر پهلا ايڪ اونڪار ستگرو پرشاد. سڀ اوگڻ ۾ گڻ نهين ڪوئي. سڀ اوگڻ ۾ گڻ نهين ڪوئي. ڪيون ڪر ڪنت ملاوا هوئي. نامي روپ نه بنڪي نيڻا. نا ڪل ڍنگ نه ميٺي ٻيڻارا. سهنج سينگار ڪامڻ ڪري آوي، تا سهاڳڻ جا ڪنتي ڀاوي. نا تس روپ نه ريکيا ڪائي، انت نه صاحب سمريا جائي. سرت مت ناهي چترائي، ڪر ڪرپا پرڀو لاهو پائي. هري سياڻي ڪنت نه ڀاڻي. مايا لاڳي ڀرم ڀلاڻي، مايا لاڳي ڀرم ڀلاڻي. ستنام سري هر، ستنام سري هر. پرم پتا پرماتما اڄ جو وچن صاحب آهي پهرين پاتشاهي شري ڌن گرو نانڪ ديو صاحب. سڀ اوگڻ ۾ گڻ نهين ڪوئي. ڪيون ڪر ڪنت ملاوا هوئي. هي داتار! هر پرڪار جو اوگڻ منهنجي اندر ۾ ڀريل آ. مانجي اندر ۾ اهڙو ڪوئي گڻ ڪونهي داتار، جنهن جي ڪري منهنجو توسان ميلاپ ٿي سگهي. ڪيون ڪر ڪنت ملاوا هوئي. گڻ نهين ڪوئي. هر اوگڻ سان مان ڀريل آهيان. ته ڏاتار اهي اوگڻ ڪڍي اهڙو گڻ بخشو، جنهن جي ڪري توهان سان منهنجو ميلاپ ٿي وڃي. نامي روپ نه بنڪي نيڻا، نه منهنجو روپ سهڻو آ، نه منهنجي هلت سٺي آ. نه ڪل ڍنگ ني بيٺي ويڙا، نه مان ڪنهن سٺي ڪل ۾ جنم ورتو آ، نه مون کي ڍنگ آهي هلڻ جو. نه ميٽي ٻيڻا، نه مون کي ڳالهائڻ جو طريقو آ. رها. سانڍ سينگار ڪامڻ ڪراوي. بس مون کي هڪڙو ئي طريقو آيو آ، پنهنجي شرير کي سجائڻ، پنهنجي شرير کي سندر بڻائڻ ۽ پنهنجي شرير کي عطر ڦلي لڳائي ڪري دنيا کي ڏيکارڻ. مان صرف اهو ئي سکيو آ. تا سهاڳڻ جا ڪنتي ڀاوي. جيئن هڪ پتني سورهن سينگار ڪندي آ. پتيء جي واسطي، پر پتيء جي نظر ان پتنيء مٿان نه وڃي ته ان جو سينگار ڪنهن ڪم جو نه رهندو آهي. ٺيڪ انهيء آڌار تي گرو مهاراجن چيو آهي ته انسان جو سينگار ڪهڙو آهي؟ انسان جو سينگار آهي سڀن کان پهريون پريم ۽ پيار، پر اپڪار، مٺي ٻاڻي، اندر ۾ داتار جي پرتي پورڻ روپ سان پيار ۽ سمرپڻ. ته داتار چيو آهي، هر ڪرپا پرڀو لاوو پائي. منهنجا گرو غريبنواز اهڙي ڪرپا بخشو جو سڀ اوگڻ نڪري ڪري هڪ اهڙو گڻ اچي وڃي جنهن گڻ جي صدقي مان تنهنجي در تي اچي نوان ۽ تنهنجي چرنن سان اچي جڙان. تو ڪامڻ پور نئون نڌ پائي. ڏاتار! مون سڀني کي ڏسي رهيو آهيان، سڀني کي نون نڌيون 18 سڌيون پراپت آهن. هر ڪو پنهنجي زندگي سهڻي نموني سان گذاري ٿو. پر مان به چاهيان ٿو منهنجي به زندگي سهڻي نموني سان گذري ته اها ارداس انيڪ جنم بڇڙت دک پايا. هر جڳهه تي وڃڻ سان مون کي دک ئي پراپت ٿيو آهي. جنهن مهل تنهنجي چرنن سان جڙيم ته منهنجي مٿان توهان جي اسيم ڪرپا ٿي. ڪرڳ راک ليو، ڪرڳ ليو پريتم رايا، بڻت نانڪ هي بي هوسي، جي ڀاوي پيارا تيرا ويسي. ڏاتار! تون هر هڪ جي مٿان ديالو بڻجين ٿو. جن جا ڪم رڪيل آهن، ڪم راس ٿو ڪرين، ڪن جو ڏيک رڪيل آهي، ان جو ڏيک بڻائين ٿو. ڏاتار! ڪن کي روڳ آهي، ان جو روڳ دور ٿو ڪرين، پل ۾ سهائي ٿو ڪرين، پل ۾ ڏاتار اهڙي رحمت ڪرين ٿو جو سڀني جا ڪم راس ٿا ٿي وڃن. تنهنجي در تي ڏاتار جي ارداس آ ڪي ڏاتار ڪنهن به يو گڻ طرف ته ڌيان نه ڏيئي ڪري ڏاتار منهنجي هڪ گڻ طرف ڌيان ڏيو ڪي مان تنهنجي در تي اچان ۽ تنهنجي چرنن سان اچي مان ملان. بول گرو نانڪ ديو ڪي جئي. ايڪ اونڪار ستنام ڪرتا پرک.